بکواس کر دیتی کہ تیری بہن چکنا ہے امید نہ چاہیے ہوتا ہے کہ بھائی جی کیا ہم آپ کی بہن اٹھانے ڈاکٹر میرے دل چ سوراخ ڈاکٹر میرے دل چ سوراخ ظالم دے بچیا مینوں دسیا ہی نہیں ڈاکٹر میرے بھرا دا علاج کر دے او دے دل وچ بھی سوراخ انجوائے کر کے آیا لائف آئی واز ان مری اچھا یار مطلب یار ایڈا حسین موسم دیر بعد سنو فالنگ ٹو دا ترکڑ دھام جوانی ایسی چیز ہے پتر ادو دھاگے نو تھک لانا دھاگا سوئی چ ہوں تو یقین کر دھاگے نو تھک لا کے اندازے نال ہی پی جائے نہیں تو کدی سوئی دے ادھر کدی ادھر پیو نے کہا جا چھت تے ویکھیا چند چڑھے اے تھلے آن کے کہندا ابا جی وہ تے اتر کے پیسے بھی دے گئے چلو میں تے مریض سا نا یہ ڈاکٹر سی اگلے لٹر مار کے کٹیا کیوں وہ سٹی سکین مشین نہیں ہوندی ان دے سالن گرم کر رہے سی ڈاکٹر کو کیا کہندا ڈاکٹر صاحب میرا پیٹ خراب ہے ڈاکٹر دی باہ پھڑ کے کہندا دیکھ تو نا ٹھنڈا پانی چھڑ دے چٹے چول چھڑ دے تے اپنا کوئی بھی کولڈ ڈرنک چھڑ دے تے کریلے گوشت چھڑ دے اور کہندا تو میری باہ چھڑ دے بکواس بند کر پہلے بڑے بھرا دا ویاہ ہوئے گا پھر چھوٹے دا نہیں چھوٹی دا ویاہ چھوٹے نال ہوئے گا کیونکہ چھوٹا 800 روپے کلو ہے وڈا 380 دا کلو فیس بک بنائی فور ہی میسج آ گیا تیرے فیس تے بھی لعنت تیری بک تے بھی لعنت میں گیا دفتر میں کہا باجی پتی پوری نہیں آ رہی کہ ڈیم چ پانی ہے نہیں میں کہا جڑا گلیاں جائے نا کھلوتا وہ کچھ کر لو اپنے اپنے کہتا بھائی میں دادا صاحب دیکھ دین جانی ہے دادا کہتا کنجرا تو اتوں لے آندی کیوں تنگ آ گئی ہوں کیا
نہیں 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 میں تو پینے لگا تھا، باہر آ گئی ہیں اپنی بیوی لے کے لاری اڈ گیا اتنے وہیکل والا کہہ رہا دو نمبر اپنی بیوی نے کہہ یہاں گلوں تو میں تیرے نال گھروں باہر نہیں نکلتا، بیٹھو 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 لے آ گل ایڈی گربت آ گئی کہ ویچن ہی نکل پائے چوک اپنا ٹہنا نکل باہر بیٹے تو سویرے کام تے جانا جاؤ جی جاؤ تسی جاؤ نہیں میں جانا بلے دا پتر سمجھنا سبحان اللہ کل حکیم نو جا کے کہندی حکیم صاحب میرے گھر اولاد نہیں ہوندی حکیم اینو کہندا تیرے بندے چ نقصے کہندی انج پھر پورے محلے چ نقصے کہ شہروں آئے ہو کہ پنڈوں آئے ہو کتھوں آئے ہو میں 35 چک تو ہوں اے 35 چک کتھے 36 چک دے سامنے 36 چک 35 دے سامنے تے دوویں آمنے سامنے بابا بڑا بہادر سی ساری دنیا دے سامنے یادگار دے اتوں چل کے چھال ماری پھر مر گیا دل تو کرتا میں تینوں بھی جنگل چ لے جاوا جنگل چ شیر آ گیا ہو جا شیر ہوں 5 سال تو نہیں آتا خوش فہمی حال عمران خان والا ہی جلسہ بہت ہوں ووٹ کوئی نہیں دینا فلم ویکھی ہے تیرے نام وہ پہلے میرے نام سی میں اٹھ کے نا جی سگریٹ ویکھے تے ڈبی چ سگریٹ کوئی نہ مر گیا تھا میں منجی وال ویکھیا پرجائی تیری منجی تے کوئی نہ اچھا میں ہن سگریٹ رات دے 2 بجے نے کتھوں لواں صحیح گل ہے پھر مینوں یاد آیا او منڈا پیندا ہونا جے دے کو بیٹھی ہے آ کٹے کیا ہے میں دی کھوتیاں رنگ پہ دیتا ہوں چلتے ہوں گے اور یہ جو آپ کے ساتھ کھڑے ہیں یہ کون ہیں یہ انہی کھوتیوں کے بچے ہیں جی میں ایک یتیم ہوں میرا دنیا تے کوئی نہیں ماں پیو میرا بچپن چ مر گیا چھوٹے چھوٹے بہن بھرا نے کلا رہ گیا ایک کڑی دے دیو اگلے 6 مہینے کو توڑ کے بوری کر کے
ਦਿਹਾੜੀ ਬਣਾ ਲੈ ਦੁਕਾਨ ਤੇ ਜਾ ਕੇ 10 ਰੁਪਏ ਦਾ ਦੇਸੀ ਘਿਓ ਦੇ ਦੇ ਹੁਣ ਇੰਨਾ ਕੋਈ ਇੱਥੇ ਰਾਤ ਦਾ ਕੋਈ ਸਮਝਦਾ ਨਹੀਂ ਅਗਲਾ ਆਹੋ ਬੋਲਦੇ 2 ਰੁਪਏ لوگوں نے اس کے اس انداز کو بہت سراہا اور نذرانہ عقیدت پیش کرنے کے لیے نامعلوم مقام پر لے گئے مکان ویچنا چاہنا ماڑے ماڑے غریباں تے ظلم کرنا ہے خون چوسنا ہے غریباں دا ایسا بغیرت بندہ میں اپنی زندگی چ نہیں ویکھنا اپنی نا بیوی دے نال جہاز وچ بیٹھا آئے دی بیوی بیٹھی آئے بیٹھا اے روز سائی نے ادھر والے بندے نے پوچھا آپ کیا لیں گے وہ آندا تھلے اتر کے ٹیکسی اونوں آندا ایتھے ہی نہ دے دئیے آج پتر شمیم دا منڈا وی لب گیا ایتھے